جی مہرواناں، موجودہ دور ءَ زندمان ءِ مصروفیات انچو باز انسان ءِ کہ انسان ءِ واسطہ ورگ آسان ایں، بلے ورگ بنائینگ ءَ وہد سک باز کم ایں۔ پمیشکا ہمینچو کہ گوادر ءِ آبادی بڑان ایں، ہمینچو کہ ورگ ءِ ڈیمانڈ بئیگ ایں، او ہمینچو ورگ کم بیان ایں، او خاص کر کوالٹی ورگ، بہترین ورگ، شریں ورگ خاص لہتے جاگہ رسگ بئیگ ایں۔ مرچی ما اوشتاتگیں ناکو درہ فاسٹ فوڈ کہ پشتا منی بیک گراؤنڈ ءَ آئی نام بھی لکھتا، ناکو درہ فاسٹ فوڈ کہ سول اسپتال ءِ نزدیک ءَ یک نوکیں فاسٹ فوڈ ءِ یک سینٹرے پچ بیتا۔ آئی ءِ دعوی ایں کہ ما مختلف سیمینارز بہ باں، پروگرام بہ باں، سیاسی، سیر، ہر وڑیں پروگرام کہ بینتیں، اودا ورگ ءِ ضرورت بھی، آ وتی ڈیمانڈ ءَ صرف 2 گھنٹہ، 3 گھنٹہ پیسر مارا بدیے، ما بہترین صفائیں کوالٹی بریانی آئی ءَ دیں۔ و آئی ءِ اے دعوی ایں کہ منی کرا بہترین کہ استیں دو سئے قسم بریانی ہم رسنتیں، یکے نہ دو سئے قسم بریانی آ پیکنگ بھی رسنتیں۔ بیگاہ ٹائم ءَ فاسٹ فوڈ شمارا رسیتیں۔ مرچی درہ خان، ناکو درہ خان فاسٹ فوڈ ءِ ابتدا بیتا۔ ابتدا ءِ تہا گوادر ءِ نامی ئیں کاروباری شخصیت واجہ غلام حسین دشتی ءَ وتی دستاں گوں افتتاح کتا۔ افتتاح چی رند دعا بیتا۔ آئی ہمراہ موجود بیتا واجہ عادل نودزئی، زبیر نودزئی، واجہ لال جان دشتی۔ پدا ورگ ورگ آئی بیتا، ورگ ورگ ءَ مہلوک ءَ کسیں بریانیانی تعریف کتا۔ زبردست بٹے۔ زبردست بٹے۔ ایشی ذائقہ بھی وشے، ایشی ماشاءاللہ وشے بٹے بنتا، مرگ بٹے بنائینتگی۔ باز بہترین ورگیا اور ٹیسٹ زبردست ایشی ءِ اور پورے گوادر ءِ توکا بلکہ نمبر 1 بوتا اے چیز ءِ، آئی ءِ بریانی اور ادر ورگ باز جوان بوتگا۔ اے اگر اے بہا بہ بی، اے کس ءَ اے شکایت نہ بی انشاءاللہ۔ باقی ورگانی حساب کتاب اگر تو منا جست کنے تو ورگ آئی بالکل بیسٹ۔ اور اللہ پاک ءِ کرا ما دعا کناں کہ اللہ پاک آئی ءِ کاروبار ءَ برکت مان بکن۔ اے سینٹر کہ استیں سول اسپتال شاہین چوک ءِ میان ءَ۔ واجہ ثناء اللہ گوشگیں کہ استیں منی کرا دو قسم بریانی، یعنی یکے ءَ چہ گیش قسم بریانی تیار کنگ بیتیں۔ سر، بریانی ءِ گوادر ءَ بلائیں ڈیمانڈ ہے۔ ما پبلک ڈیمانڈ ءَ را چارتا۔ ادا بازیں دکاندارے ہستاں کہ آنی لوگ دور دراز ہیں اور ما ہمیں خاطر اے سینٹر پچ کتا۔ اور استیں کہ ما کوشش کتا ہرچ وڑیں جسے کوالٹی ایر کنگ ءِ اور ما ایر کتا شرشتو کو۔ اور بیگاہ ٹائم ما فاسٹ فوڈ، چپس، برگر وغیرہ اور صبح مارننگ ٹائم انشاءاللہ بریانی چلے گا۔ اور ہما آرڈر بھی زوریں، مثلاً آروسانی آرڈر باں اور ناسلامتی ءِ صورت ءَ باں، ہرچ وڑے مطلب مارا یک گوشی 2 گھنٹہ چہ ساری انشاءاللہ ایمرجنسی صورت ءَ بھی ما آہاں دیں انشاءاللہ۔ پشت ءَ ما بالکل صفائی ءِ خاصیں خیال کتا اور پشت ءَ ہم تو زرت کھانے میں ما اور کوک آرتا کراچی ءَ چہ انشاءاللہ ہچ وڑیں شکایت ءِ گنجائش نیست۔